رشد علم و تحصیلات طبی در دوران صاحب استقلالی سهم پروفسور رافیف میرزا همدم قطفیدینویچ. این عنوان کنفرانس جمهوری علمی عملی بود که روز شنبه هفته گذشته سنه 11 فوریه در تالار کالج طبی شهر خوجند دایر گردید. در کار کنفرانس معاون وزیر تندرستی و حفظ اجتماعی جمهوری تاجیکستان شادیخان جمشید، معاون رئیس ولایت زینور عظیمی، رئیس شهر خوجند فردوس شریفزاده، رکتور دانشگاه طبی تاجیکستان دکتر علم‌های طب پروفسور گلزاده محمدشاه قربانعلی، رکتور دانشکده بعد دیپلمی کارمندان ساحه تندرستی پروفسور محیدین نوریدین، عالمان ساحه، نزدیکان، پیوندان و شاگردان پروفسور میرزا همدم رافیف اشتراک نمودند. تاکید گردید که برای پیشرفت ساحه تندرستی سهم عالمان شناخته متخصصان ورزیده ساحه خیلی کلان است. یکی از پایه‌گذاران طبی معاصر که بر رشد تندرستی بخصوص ساحه اپیدمیولوژی و پیشگیری بیماری‌های سیرویدی در قلمرو کشور سهم بزرگ گذاشتند، شادروان میرزا همدم قطفیدینویچ رافیف به حساب می‌روند. ایشان یکی از شخصیت‌های معروف در ساحه تندرستی تاجیکستان و شما رفته تمام حیات و فعالیت پرثمرشان را با مرتب ساختن، ثمره‌ناک گردانیدن فعالیت مؤسسه‌های تندرستی، آماده نمایی متخصصان ساحه طب، بلند برداشتن سطح تعلیم و تربیت در مؤسسه‌های تعلیمی طبی، با طلبات زمانه موافق نمودن تشخیص، پیشگیری و معالجه بیماران کلاً بخشیده است. عالم نمایان طب پروفسور میرزا همدم رافیف در طول عمری پربرکات خود برای بهداشت و سالمی اهل جامعه با نیروی ذهنی و عقلانی خود خدمتی باسزا گذاشته است. سهم او مخصوصا در رشد مؤسسه‌های طبی ولایت، آماده سازی کادرهای صاحب تخصص ساحه شایسته ذکر است. در ادامه کار کنفرانس معاون رئیس ولایت زینور عظیمی، رئیس شهر خوجند فردوس شریفزاده، معاون وزیر تندرستی و حفظ اجتماعی جمهوری تاجیکستان شادیخان جمشید، رکتور دانشگاه طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا، دکتر علم‌های طب پروفسور گلزاده محمدشاه قربانعلی، اکادمیک اکادمی ملی علم‌های تاجیکستان منوره دادخویوه، مدیر کافدره اپیدمیولوژی به نام میرزا همدم رافیف دانشگاه طبی تاجیکستان گلنوره عثمانوه و دیگران برآمد نموده از کار و پیکار و خدمت‌های انجام داده پروفسور میرزا همدم رافیف در رشد ساحه تندرستی مملکت سخن راندند. سهم پروفسور میرزا همدم قطفیدینویچ در پیشرفت ساحه طب به اندازه بوده. آن کس یکی از چهره‌های شناخته علم طب تاجیک محسوب می‌شوند. همدم رافیف در فعالیت دامنه‌دار خویش چون دکتر علم‌های طب و پروفسور در تمام جبهه‌های راهبری و علمی پداگوژی حصه گذاشتند. آن کس همچون آموزگار صاحب مکتب و راهبر عاقل و غمخوار بین استادان، کارمندان و دانشجویان آموزشگاه و کالج‌ها و مکاتب عالی طبی کشور و کل طبیبان کشور آبرو و اعتباری بلند داشتند. تاریخ مشاهده‌ها، نتیجه‌ها گواه آنند که شادروان همدم قطفیدینویچ در رشد علم طب تاجیک نقش برجسته گذاشته‌اند. باید تایید نمایم که پیش راه پراکنده شوی عالمان و آموزگاران را در دانشگاه طبی گرفته عالمان را متحد ساخته‌اند. شادروان همدم قطفیدینویچ با احساس بلندی خودشناسی و ملت دوستی در بنیاد مکتب‌های علمی تلاش ورزیده یک باغ علمی طبی خود را بنیاد ساخت که ثمره نیک داده است. تاکید شد که میرزا همدم رافیف یکی از برجسته‌ترین تشکیلاتچیان رشته تندرستی تاجیکستان می باشد. فعالیت او به مرتب و خوش‌صفت گردانیدن کار مؤسسه‌های تندرستی، آماده ساختن متخصصان ساحه طب، بلند برداشتن درجه تعلیم و تربیت در مکتب‌های طبی، به طلبات زمانه موافق گردانیدن تشخیص، پیشگیری و معالجه بیماری‌ها بخشیده شده است. چطوری که ذکرش رفت محض با تشبث و کوشش‌های او کورس اپیدمیولوژی گشوده شد که من بعد در زمینه آن کافدره همنام تأسیس یافت. تشکیل کالج طبی در زمینه آموزشگاه طبی خوجند، تأسیس فاکولته طبی در ساختار دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفوروف، به راه ماندن فعالیت کافدره اپیدمیولوژی، میکروبیولوژی و بیماری‌های سیرویدی نیز در هیئت فاکولته فوق‌الذکر نتیجه زحمت‌های میرزا همدم رافیف می باشد. همچنان قید کردن لازم است که در اکثریت شهر و ناحیه‌های ولایتی سوخت با کار درآمدن فیلیال‌های آموزشگاه طبی خوجند سال 1978-1994 به استفاده دادن ده‌ها بیمارخانه‌ها، آموزشگاه‌ها، تولدخانه‌ها و داروخانه‌ها با فعالیت میرزا همدم قطفیدینویچ رافیف ارتباطی بی‌واسطه دارد. مکتب رافیف
یکی از واگیرشناسان جمهوری تاجیکستان است و ضبی استاد آن که در سال فعالیت خودشان زیاده از 60-40 نامزدی علم تیار کردند. 20 دکتران علم که در سایه بیماری سیرتی، بیماری واگیرشناسی نیاید در جمهوری از کار و فعالیت علمی بزرگوار را دوام داده ایستادند. پروفسور میرزا همدان قطب‌الدینویچ روفیف در جریان فعالیت علمی و آموزگاری و طبی تهیه 54 توصیه متدی را انجام داد که همه آن امروزها در عملیه طبی جاری گشته مورد استفاده قرار دارند. گذشته از این او صاحب 3 شهادتنامه اختراع می باشد که همچنان برای خدمت خلق کاربست شده‌اند. اینچنین میرزا همدان قطب‌الدینویچ روفیف در تهیه کاربست 2 برنامه عمومی ملی دایر به مبارزه بر ضد بیماری‌های تروپیکی یعنی ورجه و هپاتیت در جمهوری تاجیکستان اشتراکی به واسطه دارد که با قرار حکومت جمهوری تاجیکستان به تصدیق رسیده است. تألیفات علمی میرزا همدان قطب‌الدینویچ روفیف تا امروز زیاده از 600 عدد است که 8 کتاب درسی و 16 مونوگرافیا به آن شامل است. در ساحه‌های نهایت مرکب ساحه تیپ، پرازیتولوژیا، ویروسولوژیا، اپیدمیولوژیا، بیماری‌های سرایتی، قسمت‌های شایسته کردن شاگردان نهایت زیاد دارند. در آن سال‌هایی که این شخص در دانشگاه طبی رکتور دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا بودند، آن کس همه مدیران کافدرها را وظیفه‌دار می‌کردند، وادار می‌کردند که شاگرد تر کنند. فعالیت علمی و آموزگاری میرزا همدان قطب‌الدینویچ سال 1967 در کافدره بیماری‌های سرایتی به مجرای تازه وارد شد. به او میسر گشت که در زمینه کافدره مذکور کرسی آموزشی اپیدمیولوژی را سازمان دهد. سال 1968 آن به کافدره مستقل تبدیل یافت. میرزا همدان روفیف با سری بلند از عهده اجرای این وظیفه برآمد و تا سال 1970 راهبری کافدره را بر ذمه داشت. سال 1970 باشد با فرمان وزیر تندرستی تاجیکستان سردختور سانیتری شهر خوجند و سال 1972 سر اپیدمیولوژی ولایت تعیین گشت. در مدت کوتاه خدمات ولایتی سانیتری و اپیدمیولوژی با مؤسسه نمونوی تبدیل یافته بین مؤسسه‌های همردیف در مقیاس آسیای میانه جای اول را اشغال کرد. سال 1978 میرزا همدان روفیف راهبر آموزشگاه طبی شهر خوجند را به عهده گرفت. نام برده در مسئله کارهای تربیوی موقع قطعی و پرینسیپیالی را اشغال نموده بود. سال 1994 راهبریت ولایتی سوخت میرزا همدان قطب‌الدینویچ را به وظیفه سردار شعبه تندرستی ولایت تعیین کرد. سال 1996 به وظیفه معاون رئیس حکومت ولایتی سوخت. از ماه ایول همان سال با پیشنهاد پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به وظیفه رکتور دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا تعیین گشت. از سال 1978 تا 1994 روفیف همدان قطب‌الدینویچ وظیفه دیرکتوری آموزشگاه طبی لینابود به نام ایوان پتروویچ پاولوف را به عهده داشتند. در سال‌هایی که این کس راهبری مؤسسه را داشتند برای بلند برداشتن بهتر نمودن مستحکم نمودن بعضی مواد تکنیکی این آموزشگاه برای بهتر نمودن صفت تعلیم و تربیه و آماده نمودن متخصصان ساحه میانه تیپ سهم خود را گذاشتند. در سال‌هایی که اینا دیرکتور بودند 8 علاقه اختصاصات تشکیل کرده شدند. سال 1998 اکادمیک میرزا همدان روفیف به گرفتن دیپلم عضویت اکادمی عمومی جهانی طبی به نام آلبرت شویتسر و مدال طلایی آلبرت شویتسر همچنین ستاره کلون طلایی اکادمی مذکور نایل گشته است. اکادمیک میرزا همدان قطب‌الدینویچ روفیف عضو افتخاری جمعیت بین المللی اکادمیک های نیویورک ایالات متحده آمریکا انتخاب گردید. همچنین وی دارنده اردن نشان فخری می باشد. به گرفتن عنوان کارمند شایسته ساحه تندرستی تاجیکستان علاوه معلوماتی عالی و میانه مخصوصی اتحاد جمهوری‌های شوروی سوسیالیستی و غیره سرفراز گشته است. سال 1996 وقتی که تازه انتخاب شدگی بودن در حیث رکتور دانشگاه طبی به نام ابوعلی ابن سینا، همون وقت سالی که به کار شروع کردن شوراهای دیسرتاسیونی اوید به حمایه رساله نامزدی اوید به رساله های دکتری تشکیل کردند که این نهایت کاری مشکل زحمتی
зиёдро талаб мекунад барои ташкил кардани чин шӯроҳо ва дар айни ҳол ҳамон вақт дар як вақт аз 19 ихтисос шӯрои диссертатсионӣ ташкил карданд ва ман боварӣ дорам ки номи неки Хамдам Қутбиддинович Рофиев дар дили шогирдон, дар дили ҳамкасбон, ёру дӯстон, пайвандон абадӣ боқӣ мемонад. ҳамчунин зикр гардид ки тарбияи кадрҳои соҳибтаҷриба ҳамеша дар маркази диққати профессор Мирзоҳамдам Рофиев қарор дошт. таҳти роҳбарӣ ва сарпарастии ӯ 20 нафар ба ҳимояи рисолаи докторӣ ва 40 нафар ба ҳимояи рисолаи номзадӣ муваффақ гаштаанд. дар ҷараёни конферонс инчунин филми ҳуҷҷатӣ оид ба фаъолият ва рӯзгори ибратбахши профессор Мирзоҳамдам Рофиев намоиш дода шуд. аз номи пайвандон фарзанди Мирзоҳамдам Рофиев Мирзо Амон Рофиев баромад намуда барои ташкили чунин як конферонс ба дастандаркорон сипосгузорӣ намуд. роҳи тайкардаи падари бузургворам барои моён фарзандон намунаи ибрату омӯзиш аст. ҳар як фарзанди ҷомеае ки шаҳрванди Тоҷикистони соҳибиқтидор аст, боварӣ дорам ки ҳисси миллӣ дорад ва сидқан ватанашро дӯст медорад. бо чунин ҳислатҳо низ падарам доро будам. ҳама вақт моён фарзандонро ба ин роҳ ҳидоят мекардам. лаҳзаҳое дар ҳаёти ман будам ки аз фарзанди Хамдам Қутбиддинов буданам ва дар чунин авлоди бузург ба воя расиданам фахр мекардам. ин буд ки дар вақти вазифаҳои мушаххас дар қабули президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон буданам роҳбари давлат аз падарам бо некӣ ёдовар шудам ки ҳамон лаҳза низ аз фарзанди падар будан боз ҳам фахр карда ҳисси ватандӯстиам баланд гашта буд. фаъолияти ҷамъиятии сиёсии Мирзоҳамдам Рофиев аз намояндагии халқ дар шӯрои шаҳри Хуҷанд 3 маротиба ва шӯрои олии Тоҷикистон аз соли 1990-1995 оғоз ёфтааст. солҳои 1996-2000 узви шӯрои вилоятии Суғд, солҳои 1996-2000 узви Маҷлиси олии Тоҷикистон буд. Мирзоҳамдам Рофиев дар адои ҳамаи мақому вазифаҳо бо масъулияти баланд муносибат намуда ба халқу ватан содиқона хизмат намуд. ин ҳамоишӣ ёд кард аз фаъолияти ин марди фидокор бори дигар кору пайкори ӯро барои имрӯзиён муаррифӣ кард. гузориши Фарзона Шамсиева, Наимҷон Аюбов барои барномаи Тилотии Хабар.